پلیں گوشداروک ءُ چاروکاں، پہ شما بتلے آورتہ، گوش بدارے۔ گنجے بر کٹگ ءَ نہ بی۔ گنج ءَ ما زاناں ءُ بستاں تلاں رودیت، کٹگ ءِ وڑا ایں، بلے کٹگ ءَ چہ کستریں سائز ءَ، کچ ءُ کساس ءَ کٹگ ءَ چہ کستریں، تامے سک تہلیں، سک زہریں۔ بزاں اگاں کہ تو کٹگ کشتہ، گڑا دلجم بو، تئی دپ ءِ تام شہد ءُ شکل بی۔ بلے اگاں کہ تو گنج کشتہ، گڑا اے واہگ ءَ مدار کہ ترا شہد ءُ شکلیں کٹگ رسی چرے گنجاں چہ۔ گڑا ہمے گنجانی جوریں براں بور کہ تئی نک ءِ تہلی ہم نہ روتیں۔ اے بتل ءِ مول ءُ مراد اش انت کہ ہرابی ءِ آسر بہ شر نہ بی۔ تو کہ ہرابی کنگا ئے، گڑا شری ءِ واہگ ءَ مدار۔ یکے ءَ تو لگتمال کنگا ئے، جنگ ءُ پلگا ئے، گڑا اے واہگ ءَ مدار کہ آ ترا امبازاں زوریت ءُ ترا جی ءُ جان کنت ءُ دلا دارے۔ اناں، تو ہما پیمیں کہ عمل کنگا ئے، ترا ہما پیمیں مز رسی۔ پمیشا گوشاں، گنجے بر کٹگ ءَ نہ بی، بزاں ہرابی ءِ آسر بہ شر نہ بی۔ اگاں شمارا منی اے کار، منی اے ویڈیوز دوست باں، گڑا منی یوٹیوب چینل ءَ را سبسکرائب بکنے، منی ویڈیوزانی سرا کمنٹس بکنے، لائک بکنے ءُ اشاں شیئر بکنے۔ من شمئے منتوار باں، شما اللہ ءِ باہوٹ ئے۔